نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء واسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس في مقام آخر بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا في مقام آخر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف بلند آواز نال پڑھ الصلاۃ والسلام علیک سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك سيدي يا رحمة للعالمين درود شریف پھر بھی اچھی آواز نال پڑھ لو اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم وصل عليه الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا خاتم الأنبياء والمرسلين معزز سامعین حاضرین ناظرین بالعموم بالخصوص صاحبزادہ والا شان پیر طریقت رہبر شریعت جگر گوشہ خواجہ خواجگان پیر نور محمد صاحب مدظ اللہ العالی نہایت ہی واجب الاحترام صاحبزادہ محمد یوسف صاحب دیگر جملہ احباب قرآن پاک دی مبارک آیت دے اندر رب کریم نے ارشاد فرمایا اسی اپنے محبوب نو چمکتا ہویا چراغ بنا کے بھیجے چمکتا ہویا چراغ جڑا او سی او دے وچ اندھیرا نہ ہو سی اس دے وچ چمک ہو سی اس دے وچ روشنی ہو سی اس دے وچ نور ہو سی سراجم منیرا روشن چراغ کیا فرمایا جی روشن چراغ چراغ دے کم ہی روشنی چراغ ہوندے ہی روشن وَتَ اللہ تعالیٰ فرمائے سراجم منیرا
چراغ ایسا چراغ جیڑا روشن سبحان اللہ حالانکہ چراغ ہوندا ہی روشن بے شک اللہ تعالیٰ نے روشن بعد جلاو فرمایا یہ لاو ارشاد کیوں فرمائے اسے کیا حکمت اسے حکمت یہ کہ جڑے چراغ ہوندے نا وہ کہلے کہلے بوجھ بھی ویندے چراغ کہلے کہلے بوجھ بھی ویندے اللہ تعالیٰ فرمایا سراج منیرا نبی پاک صلی اللہ علیہ وسلم چراغ تے روشن یعنی نبی پاک دے حسن اور جمال دا چراغ بجھدا نہیں اس واسطے چراغ تو بعد لفظ روشن فرما چراغ تو بعد لفظ روشن فرمائے کہ چراغ بجھ وید فرمایا کہ اللہ تعالیٰ فرمائے کہ بے مثل اور بے مثال چراغ روشن کیوں فرمایا کیونکہ چراغ بجھ ویندا ہے جڑے دیوے تو سنبھال دے آئے وہ بجھی تو ویندے آن انہاں چ تیل نہ ہویا تا یا پھوکا دیوا تا بجھی ویندے آن لیکن اللہ دے نبی دا ایسا چراغ ہے جڑا بجھدا نہیں وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں وہی پھول خار سے دور ہے وہی شمع ہے کہ دھواں نہیں وہی پھول خار سے دور ہے وہی شمع ہے کہ دھواں نہیں کروں تیرے نام پہ جان فدا کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں کی برا کروں کیا کروڑوں جہاں نہیں بلا العلا کشفت دو یا بے جمال ہی حسنت جمیع خصال ہی صلو علیہ و ایسے چراغ بھی ہوندے جڑے بجھ بھی ویندے لیکن اللہ تعالیٰ فرمائے سراج منیرا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایہو جیاں چراغ جڑا چراغ بجھن تو پا کے جڑا چراغ مسمن تو پا کے جڑا چراغ منیرا روشن چراغ ہے جڑے چھ دھواں نکلے کھڑو تا او چراغ بھی روشن نہیں ہوں دا اتنا بھویں چمکدا بھی پیا ہوئے فرمایا روشن چراغ تا دھویں دی بھی نفی تھی گئی ہے اس چراغ چ نہ دھویں نہ اس چراغ چ افول ہے نہ اس چراغ دے وچ غروب ہے نہ اس چراغ دے وچ انمہائے نہ اس چراغ دے وچ کمی ہے نہ نقص ہے نہ نقصان ہے بلکہ اے چراغ بے عیب تے بے مثل چراغ اس واسطے فرمایا سراج منیرا کسے نے پوچھیا کہ جناب ایک گل اساں دسو اللہ تعالیٰ اپنے حبیب نو انج چا فرماویا کہ میرا محبوب چند چند سونا ہوندا کہ نہیں ہوندا بولو تے صحیح نظر آ اللہ تعالیٰ انچہ فرماویا میرا محبوب سورج نہ چاند فرمایا
نہ سورج فرمایا بلکہ فرمایا چراغ چراغ، چاند بھی نور، سورج بھی نور، چراغ بھی نور، اللہ تعالی چراغ فرماوے۔